السلام عليڪم ناظرين پاڪستان بليٽن نيوز ۾ خوش آمديد خبر شيئر ڪيون پيا ڪراچي مان. مان ڪراچي روزاني عوامي سوچ ڪراچي اخبار جي چيف ايڊيٽر ۽ روزاني پاڪستان بليٽن ٺٽو جي پبلشر حاجي محمد حنيف ميمڻ جي نياڻي جي شادي حاجي مظفر علي شجرا جي پٽ رزاق شجرا سان گذريل رات ڪراچي ڊفينس ڪريڪ ڪلب ۾ ٿي گذري جنهن ۾ پي پي اڳواڻ اڳوڻي ضلعي ناظم ٺٽو Syed Shafqat Hussain Shah Shirazi, P P M N A Syed Ayaz Ali Shah Shirazi, P P M P A Syed Riaz Hussain Shah Shirazi, P P M P A Syed Shah Hussain Shah Shirazi, P P جو سينيئر اڳواڻ سيد عبدالله شاهه شيرازي، وزيراعظم جي خاص معاون ارباب غلام رحيم، وزير اعليٰ سنڌ جي معاون ارباب لطف الله سليمان، عبدالله مراد، صادق علي ميمڻ، M P As Muhammad Ali Khan Malkani, doctor Sohrab Sarki, Imdad Pitafi, Sindh جي chief secretary Syed Mumtaz Ali Shah, high court جي اڳوڻي جج پير علي شاهه، اڳوڻي چيف سيڪريٽري سبحان ميمڻ، اڳوڻي D G F I Bashir Memon, director F I A Lala Shoaib Khan Tamli, Ashiq Ali Zardari, Danish Khan Malkani, ادا محمد ميمڻ، بلاول هائوس جي ترجمان فدا حسين ڊکڻ، پي پي ڪراچي جي اڳواڻ شيرازي صالح تنولي، امتياز قريشي، مسلم ليگ اڳواڻ نهال هاشمي، ضلعي ڪائونسل ٺٽي جي اڳوڻي چيئرمين غلام قادر پليجو، اڳوڻو صوبائي وزير عبدالحڪيم بلوچ، اڳوڻو M P As doctor Syed Imtiaz Shah Shirazi, Syed Manzoor Shah Shirazi, Syed Sarfraz Shah, Syed Noor Muhammad Shah, Ghulam Rasool Unar, Diwan Chetan Mal, Bilawal Uddin Junejo, Ali Hassan Hingoro, Muhammad Usman Panhwar, Muhammad Ismail Memon, Makli press club Thatta جي اڳوڻي صدر ۽ پاڪستان سيد اتحاد جي مرڪزي صدر سيد گل شاهه، سيد تنوير حيدر شاهه شيرازي، حاجي پاشا شاهه شيرازي، ادا محمد ميمڻ، وڏيرو رسول بخش جعفرو، عبدالغني بگهيار، وڏيرو عبدالحميد پنهور، سيد محمود شاهه بخري، ايوب کوسو، پي پي اڳواڻ سميت سياسي سماجي اڳواڻن، آفيسرن وڏي انگ ۾.